پير صلّي اللّٰه عليه وسلّم جو عتبان نالي هڪڙو صحابي آ، ڪير؟ نالا ياد ڪيو، مان هلي هلي ٿڪجي پيو هان، ليڪن تهان جا اڃا پهرا پهرا جلسا هوندا، تهان ٿوري همٿ ڏيکاريو، تهان جي مٿان ماڪ پوندي ته منهنجي مٿان ججهي ماڪ پئجي ويندي، تهان ٿورڙا هوشيار ٿيندؤ ته مون کي به ٽيڪ ملي ويندي. صحابي جو نالو ڇاهي؟ ڪونه ورتي. شعر پڙھ. آيو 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 سرڪار آ. آيو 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 سرڪار آ. واهو جو لڳي پئي بهار آ. دل چوي ٿي، دل چوي ٿي، جهومي چوان مت لک ڀيرا مرحبا چوان، او مت سو ڀيرا مرحبا چوان. ڇا به ٿي پئي ميلاد ڪرڻ نه ڇڏينداسين يا رسول الله چوڻ نه ڇڏينداسين. هر عاشق نروار آ، ڪيڏي لڳي پئي بهار آ، دل چوي ٿي، دل چوي ٿي، جهومي چوان مت لک ڀيرا مرحبا چوان. او مت سڀ ڀيرا مرحبا چوان. سرڪار جي دعوت هر غلام ڪندو آ. عتبان نالي صحابي آ. ڪراڙو ٿي ويو آ. اکين جو نور ختم ٿي ويو آ. نابين ٿي ويو آ. منهنجي آقا جي مسجد نبويء تائين پهچڻ جي همٿ ڪانه بچي آ. پنهنجي ٻچڙي سان ٻانهه ۾ ٻانهه ڏئي سهارو وٺي ڪري منهنجي آقا جي حضور ۾ آيو، دربار مصطفيٰ ۾ آيو، عرض ڪري ٿو آقا! اکين کان نابين ٿي ويو هان، منهنجا محبوب مصطفيٰ! مان عتبان جي دل ٿي چوي ته منهنجو محبوب منهنجي اڱڻ تي ڪيڏي مھل پيرڙا گهمائي اچي. منهنجي مديني جي تاجدار صلّي اللّٰه عليه وسلّم غريبن جي غمخوار، يتيمن جي يار، پنهنجي ان غلام نابين جي دعوت قبول ڪندي حضور پڇيو، اي عتبان! جي منهنجا آقا! ڪيترا ماڻهو اچون، سڀاڻي ظهر نماز کان بعد اينداسين. ان نابين صحابي عرض ڪيو، منهنجا آقا! جيترا به منهنجي مصطفيٰ جا غلام ظهر جي نماز تي اچن، منهنجي محبوب سان گڏ سڀني کي مان مسڪين جي دعوت آ. عزيزان من ٻيو ڏينهن ٿيو، جنهن وقت ۾ ظهر نماز کان بعد منهنجا آقا ڪريم عليه الصلوة والسلام پنهنجي صحابه سان گڏجي ڪري ان نابين صحابيء جي اڱڻ تي پهتا، اکين کان نابينا بس ڪنهن ڀر ۾ هٿڙي اشارو ڏئي چيو، اي عتبان! منهنجا محبوب تنهنجي اڱڻ تي اچي ويا آهن. اهي جملي ٻڌڻ جي دير هئي، عتبان نابين خوشيء ۾ منهنجا دوست عزيز پنهنجي پاڻ کي اڇلي وڏي آواز ۾ چوڻ لڳو، او پاڙي وارؤ! او منهنجا دوست يارؤ! جلدي اچو، اچي ڏسو ته منهنجي اڱڻ تي الله امام الانبياء کي مهمان بنايو آ. ان نابين صحابيء جو زور زور سان چيخون ٻڌي ڪري. پاڙي جا سڀئي گڏ ٿيا، منهنجي آقا جو ديدار ڪيائون، منهنجي آقا پنهنجي غلام جي پيار ڏي ڏٺو، منهنجي سهڻي مديني جي تاجدار صلّي اللّٰه عليه وسلّم پنهنجي عتبان کي ننگر کائڻ کان بعد سڏڙو ڪري ڀر ۾ ويهاريو، شفقت ڪئي، هٿڙو پيار جو گهمايو، منهنجي مديني جي سائينء پڇيو، اي عتبان! ڪو ڪم ڪار هجئي، اڄ مان مصطفيٰ کي ٻڌاء. روئي عرض ٿو ڪري، او مسلمان غور ڪر، نابين صحابي آ، روئي عرض ٿو ڪري، يا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم! بس هڪڙي تمنا آهي ته منهنجا محبوب منهنجي هن گهرڙي جي چؤديواريء جي اندر ڪنهن به جڳهه تي ٻه رڪعتون نفل ادا ڪن ته مان سڄي زندگي ان جڳهه تي ويهي پنهنجي رب جي عبادت پيو ڪيان. صحابي سڳورو آ، ان جي محبت، ان جو عشق، ان جو عقيدو آ ته جنهن جڳهه تي منهنجي مصطفيٰ زمين تي قدم رکيا، اها زمين ڪيتري الله جي ذات کي پياري آ ته او منهنجا.